بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم. For right now, inshallah, we're going to go forward with, before we get to our first speaker, Ustaza Fatima, to give us her speech. We are also going to go for some of our students here at the Rawal Islamic Institute to recite some verses from the Quran from us, either some verses or some surahs. So first off, inshallah, would be our sister Aida Saneh. Assalamu alaikum, everybody. My name is Aida Sana, and I'm going to be reading Surah Al-Bayna. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Lam yakunil ladhina kafaru min ahlil kitabi wal mushrikeen munfakkeena hatta ta'tiyahumul bayyina. Rasulun minallahi yatlu suhufan mutahhara fiha kutubun qayyima wa ma tafarraqa alladhina utul kitaba illa min ba'di ma ja'atuhumul bayyina wa ma umiru illa liya'budu allaha mukhlisina lahuddin hunafa wa yuqimus salata wa yutu zakat wa dhalika dinul qayyima innal ladhina kafaru min ahlil kitabi wal mushrikina fi nari jahannam khalidina fiha ulaika hum sharrul bariyya. Innal ladhina amanu wa amilus salihati ulaika hum khairul bariyya. Jazaa'uhum inda rabbihim jannatu adn tajri min tahti anharu khalidina fiha abada. Radiyallahu anhum waradu an dhalika liman khashiya rabba. Sadaqallahu al-azim. Barakallahu fiqh, takbir, Allahu Akbar, Allahu Akbar, Allahu Akbar. Barakallahu fiqh, Sister Aida. MashaAllah, thank you so much for that very beautiful recitation. InshaAllah, the next reciter we have is Sister Binta Minte. Assalamu alaikum, Binta. Assalamu alaikum, my name is Binta Minte, and I'm going to be reciting the first page of Naba. A'udhu billahi minash shaitanir rajim. بسم الله الرحمن الرحيم. أما يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المؤمنين سيرات ما أنت جاء لنخرج به حبا ونباتا وجنات ألفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في السور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرات الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا
لابثين فيها رقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا جزاء وفاقا إنهم كانوا لا يرجون حسابا وكذبوا بآياتنا كذابا وكل شيء أحصيناه كتابا فاذكوا فلن نزيدكم إلا عذابا صدق الله العظيم. بارك الله فيك. تكبير. الله أكبر. الله أكبر. الله أكبر. ما شاء الله. Sister Binta. That was a beautiful recitation on Surah An-Naba. Inshallah, we'll go on to our next reciter. I just want to say, you know, because I'm a proud teacher, so I have to flex my muscles a little bit, alhamdulillah, when it is on a good thing. Alhamdulillah, so far the reciters that the students that I've recited are all from my class, and alhamdulillah, I'm very happy, because I remember when these students were still on the Qaida and were learning to recite the alifs and the ba's and the ta's and learning to put the letters together, and mashallah, it fills my heart with so much pride and joy to be able to see that alhamdulillah they are all here reciting Quran. Inshallah, the next reciter we have today would be our sister, again another student of mine, mashallah, Sister Zainab Manjang. Assalamu alaikum, Sister Zainab. Wa alaikum salam. Assalamu alaikum, my name is Zainab Manjang and I'll be reading Surah Al-Qiyamah, and I'm reading one page. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. La uqsimu biyawmil qiyamah. ولا أقسم بالنفس اللوامة أيحسب الإنسان ألا نجمع عظاما بلى قادرين على أن نسوي بنانا بل يريد الإنسان ليفجر أماما يسأل أيان يوم القيامة فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ يَقُولُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ أَيْنَ الْمَفَرُّ كَلَّا لَا وَزَرَ إِلَى رَبِّكَ يَوْمَئِذٍ الْمُسْتَقَرُّ يُنَبَّأُ الْإِنسَانُ يَوْمَئِذٍ بِمَا قَدَّمَ وَأَخَّرَ بَلِ الْإِنسَانُ عَلَى نَفْسِهِ بَصِيرًا وَلَوْ أَلْقَى مَعَاذِيرًا لَا تُحَرِّكْ بِهِ لِسَانَكَ لِتَعْجَلَ بِهِ إِنَّ عَلَيْنَا جَمْعَهُ وَقُرْآنَهُ فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ صَلَّى اللَّهُ عَلَيْهِ. MashaAllah, barakallahu feek, mashaAllah. Sister Zainab, A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir Rahmanir Rahim. Inshallah, now we would go to back to our student's recitation, and we would call on Brother Adam and Job to recite from us for us from Surah Jum'ah. Assalamu alaikum, Brother Adam. Assalamu alaikum. Wa alaikum assalam wa rahmatullahi wa barakatuh. Today I'll be reciting Surah Jum'ah. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Yusabbihu lillahi ma fis samawati wa ma fil ardil malikil quddusil azizil hakim. Huwallazi ba'atha fil ummiyina rasulam minhum yatluu
يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحكيم ذلك فضل الله يؤتيه من يشاء والله ذو الفضل العظيم مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها كمثل الحمار يحمل أسفارا بئس مثل القوم الذين كذبوا بآيات الله والله لا يهدي القوم الظالمين قل يا أيها الذين هادوا إن زعمتم أنكم أولياء لله من دون الناس فتمنوا الموت إن كنتم صادقين ولا يتمنونه أبدا بما قدمت أيديهم والله عليم بالظالمين قل إن الموت الذي تفرون منه فإنه ملاقيكم ثم تردون إلى عالم الغيب والشهادة فينبئكم بما كنتم تعملون يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فَإِذَا قُضِيَتِ الصَّلَاةُ فَانْتَشِرُوا فِي الْأَرْضِ وَابْتَغُوا مِنْ فَضْلِ اللَّهِ وَاذْكُرُوا اللَّهَ كَثِيرًا لَعَلَّكُمْ تُفْلِحُونَ وَإِذَا رَأَوْا تِجَارَةً أَوْ لَهْوًا انْفَضُّوا إِلَيْهَا وَتَرَكُوكَ قَائِمًا خير من اللهو ومن التجارة والله خير الرازقين صدق الله العظيم سبحان الله ما شاء الله MashaAllah, barakAllah, fiq, jazakumAllah khairan, brother Adam Ajob. We really appreciate you for taking the time to join us today to recite. InshaAllah, we ask Allah to increase your knowledge and increase your understanding of the Quran as you learn to recite the Ibn Rabbi min kulli amr. InshaAllah, we're going to go to the next reciter for today. We would call on Sister Awa Saj. Assalamu alaikum, Sister Awa Saj. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. My name is Awa Saj and I'll be reciting Surah Al-Balad. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الإنسان في كبد أيحسب أن لن يقدر عليه أحد يقول أهلكت مالا لبدا أَيَحْسَبُ أَنْ لَمْ يَرَهُ أَحَدٌ أَلَمْ نَجْعَلْ لَهُ عَيْنَيْنِ وَلِسَانًا وَشَفَتَيْنِ وَهَدَيْنَاهُ النَّجْدَيْنِ فَلَقَتْهُمَا الْعَقَبَةُ وَمَا أَدْرَاكَ مَا الْعَقَبَةُ
رقبة أو إطعام في يوم ذي محربة يتيما ذا مقربة أو مسكينا ذا مقربة ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب الميمنة والذين كفروا بآياتنا هم أصحاب المشحمة عليهم نار مؤصدة. بارك الله فيكم. ما شاء الله تبارك الرحمن بارك الله فيك ما شاء الله. What a beautiful, beautiful recitation. Alhamdulillah. Jazakumullah khair, Sister Awasaj. Again, I'm so proud. Alhamdulillah, Sister Awasaj is actually also in my class, and she's one of the students that I taught from when she was just beginning. So Alhamdulillah, I'm very grateful to Allah to be able to see just not just my students, but actually other students from the Da'ara that are here today. We need your help and we need your support to continue to facilitate for us to impact the lives of students like Awa and student like Zainab and student like Aida, a student like Ibrahima that I've read today. We ask you to please continue to donate us, we ask you to donate to our cause and continue to make that donation recurring. You can go to riinc.org/donate. To donate today. Jazakumullah khair, Sister Awar. I'll give the floor to Sister Jainaba. Thank you so much, Brother Muhammad. Now we will have our next reciter, Fatoumata Amarasaj. It seems like Fatoumata is not responding, so we're going to move on to Alabatu Sanyan. MashaAllah, Alabatu was student of the year last year at our conference because of her amazing behavior and amazing recitation. So I'm excited to see what she has for us tonight. Assalamu alaikum. My name is Alabatu Sanyan, and today I'm going to be reading the Fatur from the first ayah to the 32nd ayah. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Wattur. وكتاب مسطور في رق منشور والبيت المعمور والسقف المرفوع والبحر المسجور إن عذاب ربك لواقع ما له من دافع يوم تمور السماء مورا وتسير الجبال سيرا فويل يومئذ للمكذبين الذين هم في خوض يلعبون يوم يدعون إلى نار جهنم دعا هذه النار التي كنتم بها تكذبون أفسحر هذا أم أنتم لا تبصرون إصلوها فاصبروا أو لا تصبروا سواء عليكم إنما تجزون ما كنتم تعملون إن المتقين في جنات ونعيم فاكهين بما آتاهم ربهم ووقاهم ربهم عذاب الجحيم كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون متكئين على سرور مصفوفة وزوجناهم بحور عين الذين آمنوا واتبعتهم ذريتهم بإيمان ألحقنا بهم ذريتهم وما ألتناهم هم من عملهم
كل امرئ بما كسب رهين وأمددناهم بفاكهة ولحم مما يشتهون يتنازعون فيها كأسا لا لغو فيها ولا تأثيم ويطوف عليهم غلمان لهم كأنهم لؤلؤ مكنون وأقبل بعضهم على بعض يتساءلون قالوا إنا كنا قبل في أهلنا مشفقين فمن الله علينا ووقانا عذاب السموم إنا كنا من قبل ندعوه إنه هو رب هو الرب Bar-ra-ra-him Fadakir fama anta bi-ni'mati rabbika bi-kahinin wala majnun Am yakuluna sha'irun natarabbasu bihi raybal manun Qul tarabbasu fa-inni ma'akum المتربصين سرق الله الذين ما شاء الله Alibati, that was a very beautiful recitation. Alright, so we're gonna continue to move on to the next reciter, which is Maimuna Jang. Assalamu alaikum, Maimuna. Assalamualaikum. I'll be reading Surah Al-Muzzammil. A'udhu billahi minash shaitanir rajim. Bismillahir rahmanir rahim. Ya ayyuhal muzzammil, qumil layla illa qalila. نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا إنا سنلقي عليك قولا ثقيلا إن ناشئة الليل هي أشد وطئا وأقوم قيلا إن لك في النهار سبحا طويلا المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا وذرني والمكذبين أولي النعمة ومهلهم قليلا إن لدينا أنقالا وجحيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال كانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إِنَّا أَرْسَلْنَا إِلَيْكُمْ رَسُولًا شَاهِدًا عَلَيْكُمْ كَمَا أَرْسَلْنَا إِلَى فِرْعَوْنَ رَسُولًا فَأَسَى فِرْعَوْنَ الرَّسُولَ فَأَخَذْنَاهُ أَخْذًا وَبِيلًا صدق الله العظيم. ما شاء الله Sister Maimuna Jang. Okay, so I just want to take some time to remind people why we're here, and that's to raise money so that we can support the daughter, so we can continue to empower, enlighten, and educate our kids so that they can be better people in our society. Now I think we will have our final reader, Adam Majata.
Assalamu alaikum, Adama, you now have the floor. Assalamu alaikum. My name is Adama Jata and I'll be reciting Surah Al-Mursalati. A'udhu billahi minash shaytanir rajim. Bismillahirrahmanirrahim. Wal-mursalati urfa. Fal-asifati asfa. وَالنَّاشِرَاتِ نَشْرًا فَالْفَارِقَاتِ فَرْقًا فَالْمُلْكِيَاتِ ذِكْرًا عُذْرًا أَوْ نُذْرًا إِنَّمَا تُوعَدُونَ لَوَاقِعٌ فَإِذَا النُّجُومُ طُمِسَتْ وَإِذَا السَّمَاءُ فُرِجَتْ وَإِذَا الْجِبَالُ نُسِفَتْ وَإِذَا الرُّسُلُ أُقِّتَتْ لِأَيِّ يَوْمٍ أُجِّلَتْ لِيَوْمِ الْفَصْلِ وَمَا أَدْرَاكَ مَا يَوْمُ الْفَصْلِ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ أَلَمْ نُخْلِقِ الْأَوَّلِينَ ثُمَّ نُتْبِعُهُمُ الْآخِرِينَ كَذَلِكَ نَفْعَلُ بِالْمُجْرِمِينَ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ أَلَمْ نَخْلُقْكُمْ مِنْ مَاءٍ مَهِينٍ فَجَعَلْنَاهُ فِي قَرَارٍ مَكِينٍ إِلَى قَدَرٍ مَعْلُومٍ فَقَدَرْنَا فَنِعْمَ الْقَادِرُونَ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ كِفَاتًا أَحْيَاءً وَأَمْوَاتًا وَجَعَلْنَا فِيهَا رَوَاسِيَ شَامِخَاتٍ وَأَسْقَيْنَاكُمْ مَاءً فُرَاتًا وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ انْطَلِقُوا إِلَى مَا كُنْتُمْ بِهِ تُكَذِّبُونَ انطلقوا إلى ذل ذي ثلاث شعب لا ذليل ولا يغني من اللهب إنها ترمي بشرر كالقصر كأنه جمالة صفر ويل يومئذ للمكذبين هذا يوم لا ينطقون ولا يؤذن لهم فيعتذرون ويل يومئذ للمكذبين هذا يوم الفصل جمعناكم والأولين فإن كان لكم كيد فكيدوا ويل يومئذ للمكذبين إن المتقين في ظلال وعيون وفواكه مما يشتهون
كُلُوا وَاشْرَبُوا هَنِيئًا بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ كُلُوا وَتَمَتَّعُوا قَلِيلًا إِنَّكُمْ مُجْرِمُونَ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ فَبِأَيِّ حَدِيثٍ بَعْدَهُ يُؤْمِنُونَ صدق الله العظيم. MashaAllah, Adama, that was very beautiful. Thank you for that. Now we're going to have our very last reciter, Mata Saj. Bismillahir Rahmanir Rahim. Waylul lil mutaffifin. Alladhina idha iktalu 'alan nasi yastawfun. Wa idha kaluhum aw wazanuhum yukhsirun. Ala yazunnu ulaika annahum mab'uthun. لِيَوْمٍ عَظِيمٍ يَوْمَ يَقُومُ النَّاسُ لِرَبِّ الْعَالَمِينَ كَلَّا إِنَّ كِتَابَ الْفُجَّارِ لَفِي سِجِّينٍ وَمَا أَدْرَاكَ مَا سِجِّينٌ كِتَابٌ مَرْقُومٌ وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ الَّذِينَ يُكَذِّبُونَ بِيَوْمِ الدِّينِ وَمَا يُكَذِّبُ بِهِ إِلَّا كُلُّ مُعْتَدٍ أَثِيمٍ إِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا قَالَ أَسَاطِيرُ الْأَوَّلِينَ كَلَّا بَلْ رَانَ عَلَى قُلُوبِهِمْ مَا كَانُوا يَكْسِبُونَ صدق الله العظيم. بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان.